بسم اللہ الرحمن الرحیم۔ پی ٹی وی بولان ءِ تچکیں نشریات ءَ گوں پروڈیوسر میر احمد کاکڑ صاحب ءِ ہمراہی ءَ من ءُ شمئے مہماندار غلام فاروق شاہوانی۔ دعا انت کہ کجا نشتگے مئے مراگش ءَ چارگ ءَ وش وشحال باتے ءُ ہچبر غم ءُ گڑتی مگنداتے۔ منی دعا ہمیش انت کہ ہمک شمئے سرا وشیں جمبر ساحل ءُ ساچان باتاں۔ شرفداراں، چو کہ شما سرپدے کہ بلوچستان ءَ اللہ تبارک تعالیٰ ءَ باز زرخیز اور سرسبز جوڑ کرتگ۔ اگر ادے در وسائل بہ باں، در وسیلہ بہ باں، یا ادے کہ استیں سبزہ زار بہ باں، یا ادے کہ استیں کوہ اگار بہ باں، ادا کہ استیں آپ ءُ زر ءُ تیاب بہ بی، تو وتی مٹ وتیں۔ ہمے پیما ادے مردمانی کہ ہما ذہن ءُ فکر ءُ سوچ ءُ سنچ ءُ لائقی انت، آ ہم کہ استیں اللہ تعالیٰ ءَ زرخیز جوڑ کرتگ۔ پرچا کہ ہم بلوچستان ءَ بچاراں، بلوچستان ءِ تہا بازیں انچیں ورنا دراتکگ انت کہ آہاں وتی ملک ءِ، وتی صوبہ ءِ نام رژنا کرتا، وتی علاقہ ءِ نام رژنا کرتا۔ آہانی تہا بازیں صلاحیت است۔ یکے و بیت کہ یک مردمے یک پڑے ءَ روت، نام کشی، نام کمانی اور آ کہ استیں نامدار بی۔ بلے بازیں مردم کہ استیں بازیں پڑاں گوں، ان مختلفیں پڑاں گوں کہ استیں ہمگرنچاں۔ آہانی تہا بازیں صلاحیت است، چونکہ انگریزی ءِ تہا گوشن کہ آ ملٹی ٹیلنٹڈ مردم بنتیں اور آ ما اے بگوشن کہ بلوچستان ءِ تہا بازیں وڑیں مردم ہستیں کہ آ ملٹی ٹیلنٹڈ آں، کہ آہانی تہا بازیں صلاحیت اللہ تعالیٰ ءَ داتا۔ با یک وقت کہ استیں آ بازیں کہ استیں گوں پڑاں کہ استیں ہمگرنچاں۔ تو ہمے وڑیں کہ استیں مرچی مئے اسٹوڈیو ءِ تہا گوں ما ساڑی ایں یک واجکارے کہ آ ہم کہ استیں ملٹی ٹیلنٹڈ، آئی ءِ تہا اللہ تعالیٰ بازیں صلاحیت دات، آئی وتی محنت، وتی جہد۔ منی مرچی ایں کہ استیں شرفداریں مہمان شریف قاضی۔ قاضی، شمارا وش آتیں۔ وشنام باتے۔ چون شما، جوڑ وشیں؟ ڈاڈ وش، طبیعت وشیں۔ باز منت واراں۔ شرفداراں، ما اے بگوشاں کہ شریف قاضی ڈسٹرکٹ کیچ ءِ تحصیل بلیدہ چہ سیادی داریت۔ بلیدہ یک پدمنتگیں علاقہ ے اور پسماندہ تو بگوشے کہ آ ہم رد نہ انت، بلے اودا کہ استیں بازیں مردم کہ آہاں ہما وتی جہد ءُ محنت ءَ را برجا داران ءَ یک منزلے ءَ شتہ سر بوتگاں کہ اودا کہ استیں گشندہ ہم مزنیں یک تعدادے ءَ ہستیں، ہمے پیما شاعر ہم ہستیں، ماہر تعلیم ہم ہستیں اور اودا کہ استیں سائنٹسٹ بھی ہستیں۔ یار جان بلوچ ءِ کہ استیں دروشم ءَ کہ استیں کہ آ مرچاں ڈنی ملک ءَ کہ استیں یک سائنٹسٹے ءِ جہت ءَ کہ استیں کار کنگ ءِ تہا انت۔ تو ہمے پیما کہ استیں شریف قاضی ءِ تہا کہ استیں ما بگوشاں کہ شریف قاضی یک گشندہ ے، بزاں گلوکارے ہم استیں، آئی ءِ نوار دراتگاں، آئی ءِ البم دراتگاں، پی ٹی وی ءِ تہا ہم کہ استیں آئی ءِ بازیں سوت کہ استیں در ریکارڈ بوت ءُ شنگ ءُ تالان بوتگاں۔ چیشی ءَ ابید کہ استیں یک شاعرے، شاعری ہم وت نبشتہ کن۔ آئی ءِ دو کتاب ہم، یک کتابے شاعری ءِ بابت ءَ اور دو کتاب آئی ءِ شنگ ءُ تالان بوتگاں۔ چیشی ءَ ابید کہ استیں آ یک آرٹسٹے، پینٹنگ جوڑ کن، مختلفیں آئی پینٹنگز کہ استاں، ما شمارا انشاءاللہ دیمترا پیش اش داراں کہ آئی پینٹنگز ہم اور آئی ءِ کہ استیں آرٹسٹے ہم استیں۔ تو اینکہ صلاحیت ءِ مالک انت، تو یقینی انت کہ استیں اے وڑیں مردم ءَ را گوں شما دیم پہ دیم کنگ ءِ مول مراد ہمیش انت کہ مئے گندوک ءُ چاروک پہ سمجھاں کہ مئے ڈیھ ءِ تہا اے وڑیں لائقیں اور قابلیں مردم ہستاں۔ شریف، چو کہ ما انچو گوشگ ءِ تہا اتاں کہ اللہ تعالیٰ شمارا ملٹی ٹیلنٹڈ جوڑ کرتا، بازیں کہ استیں صلاحیتانا کہ استیں شمئے تہا داتا اللہ تعالیٰ ءَ۔ جی۔ یک آرٹسٹے کہ تو آرٹ جوڑ کنے، وتی دستاں پینٹنگز جوڑ کنے۔ دومی کہ استیں تو شاعرے ئے، شاعری نبشتہ کنے۔ سیمی تو گشندہ ئے، تو گشندہ ئے، گلوکاری ہم کنے۔ تو اے تمام چیزانا با یک وقت تو چون وہد دئے اور تئی کہ استیں اے ساری ترا کہ استیں بندات تئی شاعری ءَ بندات بوتا یا آرٹسٹی ءَ یا گشندہی ءَ؟ منتوار واجہ فاروق شاہوانی صاحب، ما گشندہی بہ بی یا کہ شاعری یا کہ عکسکاری، تو انچو بگوش کہ ما یکیں وہدا اے بندات کتاں، شروع کتاں۔ اچھا۔ ہما زمانگ ءَ کہ ما وتی ہم میتگ ءِ اسکول ءَ، گورنمنٹ ہائی اسکول کوشک ءَ کہ وانگ ءَ بوتگاں، گڑا کہ ہفتگ ءِ سرا، ماہ ءِ سرا کہ بزم ادب پروگرام بوتگ، گڑا من نعت گوشتا، اچھا۔ بندات ءَ نعت گوشتا۔ جی، نعت گوشتا۔ و پدا شاعری ءِ پڑا منا سکین، یکے بلوچی کہ لبزانک بوتا، گیشتر چاہے سکین زرتا و اے پڑا واجہ اسحاق خاموش ءَ باز منی راہ دربری کتا و اے نیمگا منا آورتا۔ و دومی کہ عکسکاری ایں، پینٹنگ، ایشی ءَ من چہ شکر اللہ بلوچ ءَ متاثر بوتگاں، تو یک حسابے گوشے کہ آ منی استاد ایں۔ آ مزنیں نامے۔ نامے بوتا، پسنی نندوکے بوتا، اے مزنیں نامے۔ من چہ آئی ءَ سک باز متاثر بوتگاں و اے عکسکاری ہوں، عکسکاری ءِ نیمگ ءَ اتکگاں۔ اے ہم ہما اسکول ءِ زمانگ ءَ؟ اے جی، ہما اسکول ءِ زمانگ ءَ منا شوق بوتا۔ اے چہ ہما اسکول ءِ زمانگ ءَ منا گون ءَ تننگا پیداک اوں۔ مثلاً ما شاعری بھی کنگا اوں، و گشندہ بھی کنگا اوں۔ بازیں منی کیسٹ نوار اوں شنگ بوتگاں، تقریباً 10، 12 کیسٹ اتکگاں۔ اچھا۔ چیزی کوئٹہ ریکارڈنگ بوتگاں، چیزی کراچی ءَ۔ او انچو عکسکاری ایں۔ اے منا ہوں گون ایں، ما روگا آں کہ بازیں نمائش ءَ ما شتگیں پینٹنگ کراچی ءَ او چابہار ءَ نوں ما زوت شتگاں، من و یک سنگتے۔ ایران ءَ؟ ایران ءَ جی، حفیظ گوہر جی کہ مارا اودا لوٹائینگ بوتگا۔ او انوں پنجگور ءَ یک کلچر فیسٹیولے بوتا، اودا ہوں بہر زرتا۔ او کوئٹہ ءَ تقریباً سک باز رندا میں داتکا نمائش ءَ بہر زرتا۔ اچھا۔ اے سئیں چیز منا گون ءَ، ما دیم پہ منزل ءِ نیمگ ءَ روگا ہاں۔ اچھا، پی ٹی وی ءَ ہم شما آتا سوت ریکارڈ کرتا، آ سوت ہم شمئے شنگ و تالان بوتگاں۔ تو گشندہی ءِ پڑ ءَ کستیں شمئے استاد کہ شمارا آئی ءَ راہ دربری کرتا؟ ما گشندہی ءِ پڑ ءَ اشیں کہ استاد ستار ءِ کرا شتگاں، ہما زمانگ ءَ عبدالعزیز آئی کرا بھی شتگاں۔ چہ آہاں سکتا، اے دگہ کہ استاد بوتگاں، آہانی گورا ہو شتا، چیزے در برتا، جست کتا و سکتا۔ من گیشتر کوہنیں چیز گوشاں، کلاسیکل چیز گوشاں۔ پدا من گیشتر کہ کوہنیں کہ گشندہ کہ استاں، ناکو فیض محمد ایں، جاڑک ایں، مرید بلیدی ایں، و شفیع بلوچ ایں، من گیشتر اشانا گوش داشتا۔ اچھا۔ ما انگتا اشاں گوش داراں۔ تو مانی مطلب ایش کوہنیں گشندانی راہگیری ءَ کنگا ئے، مطلب پدگیری ءَ کنگا ئے کہ آہاں چہ پیما کستیں ما کلاسیکل انداز ءَ کستیں گشتا، تو ہمایانی کستیں پیما کستیں تئی جہد ہمیش کہ ما ہما وڑا کستیں وتی گشندہی ءَ دیما بہ براں۔ جی، او ریڈیو ہم باز وہد اتکگاں، ریڈیو ءَ کہ گیشتر ریکارڈ ءَ ما کاگد نبشتہ کتا، ہما زمانگ ءَ ما اتکگاں، اسماعیل بلوچ بوتا۔ او عبدالعلی مینگل، او مئے راشد اشرف کہ مئے کیچ ءِ ایرونک ءِ نندوکے۔ یعنی مئے اودا ریکارڈے ہست، ما باز وہد اتکگاں اودا استاد رحیم بخش ناز ءِ گوما ہوں نشتہ پاد اتکگاں، چہ آئی ءَ بازیں سر و سوج زرتا۔ و انچو کہ سا تقریباً پی ٹی وی ءَ تو بگوش کہ 15، 20 سال ءَ گیشیں کہ ادا ما پیداکاں۔ اچھا۔ بازیں مئے ریکارڈنگ بوتگاں۔ بازیں آؤٹ ڈور ریکارڈنگ بوت، اسٹوڈیو ما ہوں ریکارڈنگ کتا۔ استاد تاج محمد تاجل ءِ خاص کر ما آئی باز منتواراں کہ مارا آئی ءَ عزت و شرف داتا۔ تو چون محسوس کرتا وہدے کہ یکے و بیتیں پبلک عوام ءِ تہا، عام لس مہلوک ءِ تہا کہ استیں ہما کہ استیں محفلی دیوان بنتیں یا کہ فیسٹیول بنتیں یا کہ دگہ کہ استیں مراگش باں، اودا گوشگ۔ دومی کہ استیں ریڈیو یا اور ٹی وی ءَ، چونکہ شما گوشے پی ٹی وی ءَ مطلب مزنیں وہدے کہ استیں شما ہمگرنچ اور وہدن پہ وہدن کائے وتی ریکارڈنگ ءَ کنے تو رہے تو شنگ و تالان باں۔ تو ترا کجا زیادہ تر، کجام پڑ ترا دوست بوتا، کجا تئی زیادہ مطلب حوصلہ افزائی دلبڈی بوتا؟ منی گیشتر کہ دلبڈی بوتا، یکے ایشیں کہ میں عکسکاری ایں، پینٹنگ ءِ تہا۔ انوں من گیشتر چو گشندہی ہستیں، برے یک گانا ءَ، برے یک دو گانا من ریکارڈنگ کناں، پی ٹی وی کاں، بلے گیشتر کہ منی تو آ ذریعہ معاش کار ءَ، آ عکسکاری پینٹنگ ءَ۔ اچھا۔ منی گیشتر ادا ایشی توکا گیشتر مثلاً منی ہما کہ دلبڈی کہ مردمانی کہ راستیں، ما گیشتر پینٹنگ ءِ تہا۔ پینٹنگ ءِ تہا۔ و گشندہی ہستیں، شاعری ہستیں۔ و شاعری ءِ منی انوں یک کتابے کہ منی اولی شعرانی دپتریں باندات۔ باندات۔ و انشاءاللہ ہمے زوتاں شمئے دیما کیتیں، سرجم بوگا ایں۔ بزاں عکسکاری ءِ پڑا منی گیشتر دلبڈی بوگا ایں۔ اولی کتاب تئی کجام کہ تو نبشتہ کرتا شنگ و تالان؟ اولی کتاب اشیں کہ گنجانی امبار، آ یک دگہ مردمانی ہمک نبشتانک بوتگاں، ما نزارتگاں، یکجاہ کتگاں۔ گنجانی امبار۔ گنجانی امبار۔ بلوچی اکیڈمی کوئٹہ چاپ کتا۔ و آئی ءَ علامہ اقبال صوبہ ادبی ایوارڈ ہوں رستگ ءَ 2017 ءَ۔ اچھا۔ مارا ہمدا کوئٹہ لوٹائینگ بوتگ ءَ۔ و دومی یک اے گنجان امبار ءِ توکا ہما کہ پیش و پات و ہما کوہ و کہچا۔